Salam البنات, j'espère que راكم لاباس حياتكم encore une fois, j'espère que دوزتوه مليح, j'espère que كليتو مليح, j'espère que ما وجعتكمش بزاف كشكم. Bref, pour moi ça va très très bien. Alhamdoulilah, راكم تسمعوا الكالم. J'adorais aussi, d'ailleurs je dois l'attendre باش نلبس له نوجدو et après on va sortir. Bref, مازال الحال راهي زوج و14 دقيقة باش voulais vous parler على les Algeria. حنحكي لكم على Algeria Web World. C'est un événement اللي ما بقالوش بزاف, بقالو 9 jours où en fait je vais vous expliquer à peu près le concept. داروا des catégories تاع Instagrammeurs, YouTubeurs et خيروا كاين دي جوري اللي هما خيروا لي c'est-à-dire في Instagrammeurs شكون هما لي بيرسون اللي يدخلوهم في هذيك لا كاتيجوري يوتيوب etc. et moi j'ai été choisie في la catégorie Instagram, donc انا خرجت et le but c'est que يكون plus de les votes عليه le plus sa communauté هو راح يربح. et donc انا لهنا je viens vers vous pour donc نحط لكم le lien باش هكا تروحوا تفوتيو directement. Et si on arrive à gagner la catégorie Instagrammeur, ça va être quelque chose de bien, Lena Kamel, parce que c'est pas Rana les data, mais on l'a fait tous. C'est grâce à vous, Ntoum. Voilà, en gros, donc je vais vous mettre directement le lien et voilà. Et ça me fera plaisir le cas de voter ou Alia. Voilà, en gros, je vous oblige à rien faire, mais ça me fera vraiment plaisir. Donc voilà, je vous embrasse. Donc on va vous pour un autre truc. صح اليوم جينا تاعي هذا وين نات الشباب تاع ماما يما على دوك الرجيلات يما على دوك الرجيلات يما على دوك الرجيلات حلبس حوايج on prend la doudouche on va prendre la doudouche ونلبس حوايج جدد وماما تماكيي ودير صحاباتها توتو ميك اب فيت في مامي تاع العيد ونخرجوا ها. Allez, je reviens. نحبرك نلبس له ندوش له نلبس له et نعاود نوريكم pour faire un tuto make-up très rapide ou et très facile. نوريكم واحد l'astuce نداري نديرها pour les paupières. J'en suis sûre كحتعجب. On y va tout de suite pour notre tuto make-up. Donc انا حنبدا بوجهي. الحاجه الاولى حنديرها سي فيك دوكا انا في الصيف حنسي ندير لكم ان تروك اللي ديروه بليكرون توتال وتماكيو فوق ليكرون توتال باسكو جو ريسوا بوكو دو ميساج اسكو نقدروا نماكيو سور ليكرون توتال. وي نورمال جو في بلاصه ما ديروا كيما هذه انا ليكرون توتال اللي نستعملها سي لا بيوتاج سولير تنتي. هذه مليحه بور لي سو اللي عندهم لي تاش برون ولا يخافوا يخرجوا لهم لي تاش برون. انا ميغ عندها دونك انا جو في تري اتونسيون بارابور ا سا. وهذه la texture ديالها مزيته. Donc واش ندير avant je me lave bien le visage ou je m'hydrate pas, c'est-à-dire نغسل بان جل نيتوايون ينشف لي وجهي من بعد. دونك ما نديرش نورمال نغسل وجهي ما نديرش une crème hydratante ما نرطبش الوجه ديالي. Bon, je vais passer directement l'application. Normal تخلطوها مليح avant de l'appliquer. Aussi وما تخلوهاش في بلاصه فيها سخانه ولا باسكو تطلق encore plus الزيت ديالها. داكشي خلوها dans des endroits تقدروا تحطوها في الفريجيدير كيما انا ندير دي فوا. تقدروا تحطوها في بلايص وين ما تقيسهمش بزاف سميشه وماشي سخونين. بون دوكا راني خلاص راني كملت مع الابليكيت كاع ليكرون توتال. دوكا جو في باسي الفون دو تان. انا حنابليكي فون دو تان. شوفوا علاش باسكو عندي ناموس زرقني وداير فيا حاله. Donc à dire un tout petit peu ou vu que bronzé donc le fond de la teinte les كانت تجيني من قبل ماهيش تجيني دوكا ça va faire trop blanc ou les gris ou les كيما هذوك اللي يغلطوا في لي تانت ديالهم اللي يحوسوا يولوا بلوندات بالسيف ومن بعد يولوا غري. فوالا دونك انا لهنا عندي هذا لو شانيل سي ان فون دو تان راح نخلطو هذا فونسي حنخلطو مع لو هيلثي ميكس لا تنت ديالي. فوالا انا لا تنت ديالي مقبل سي لو جو كروك سيتي لو 53 هيلثي ميكس بورجوا 53 نخلطو مع لو شانيل هدايا 40 beige. Donc voilà, je vais faire un petit mélange pour beauty blender où je l'applique شويه برك ما حش ندير بزاف حنحط غير شويه.
دوكا حنابليكي بعد ما كملنا لو فون دو تان ديالنا دوكا نروح للكونتورينغ. وانا هادوما لي دو تروك لي جو لي كونساي مي فريمون اذا قدرتو تلقاوهم. سي دي ستيك هكايا، سي دي كونتور ستيك تاع فلورمار. هدايا سي اون تانت كلير نديرها لي زون اللي نحب نضويهم. دونك هنا فوالا، هنا هنايا، هنا هنا، اب اي اب، ونهبط شويه. ولا دوزيام ولا لو دوزيام جاي هكذا. هذا سي نيميرو 2 والاخر نيميرو 1. فوالا نيميرو 1. ولو دوزيام جاي فونسي. وهذا بون تغنجق لا غالب غلقت عليه ديريكتومون. وهذا نحطو في لي الوغ لو فونسي نديرو في لي زون انا حابين نخبيوهم ولا نحفروهم كيما لهنايا جوست تحت لي بوميت، في لو فرون باش نصغروه شويه، وفي لو ني مازال ما درتش. ندير معكم لو ني. انا هادوما كنت شريتهم من تركي باسكو ما كانش لهنايا وما لقيتهمش انا طوليكا اسبيرون كو يجيبوهم. Bon, malheureusement il fallait téléphone حطيته يتشارجا et entre temps j'ai juste estompé هذاك bon الكونتور اللي كنت درتو في وجهي كيما راكم تشوفوا هكذايا. وزدرت لي سورسيل ديالي. لي سورسيل ديالي نديرهم بهاد لا باليت. بون نستعمل اون اوت باليت ثاني تاع الكونتورينغ بور مي سورسيل، ونستعمل هذايا لو جيل هذا لو بلو فونسي. فوالا لو كونتور كريم ولا جيل ولا تاع اناستازيا هذيا. Maintenant, je vais juste matifier وجهي. Voilà. ونحبس لهنا بور لو طون. دوكا نروح ديريكتومون العينيه. والحاجه الاولى حنبداو بها باش هكا نقدر نوريكم لاستيس هذيك كنا هضرت لكم عليها. الحاجه الاولى حنبدا بها ندير اون كولور دو ترانزيسيون رايحه لورانجي. حنستعمل لا باليت ريفولوشن سوفيكس و ناخذ هدايا لو فار هذا اللي رايح لورانجي. بون سان دورانجي فوالا هذا فونسي وهذا شويه كلير عليه. درنا لا كولور دو ترانزيسيون. نروحو دوكا لاستيس هذيك اللي كنت هضرت لكم عليها من قبل. نحكم لو كونتور ستيك تاع من قبل. نحكم ان بانسو كوم سوسي فلوفي مي صغيور. ندي شويه من هذاك لو كونتور et j'essaie de faire des va-et-vient في le creux de paupière برك. j'insiste على le creux de paupière. من بعد نعاود نحكم لو بانسو تاع الاول اي جيستومب بلا عقل هكا من الفوق. او ماما وليدي ناض كنراق كندير دودو. جو ريفيان لي في